بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. قابل قدر، نہایت قابل واجب الاحترام سردار اظہر خان لغاری صاحب، جناب سردار محمد ارشد خان لغاری صاحب، بہت ہی قابل احترام، واجب القدر، جیڑھے خصوصی تشریف گھن آئے ساݙے واسطے پیر جڑیل شاہ صاحب، تے تمام برادریاں دے، تمام اسٹیج تے جو وی ٻیٹھن، تمام معززین علاقہ، خاص کر سردار عبید اللہ خان عباسی صاحب جئیں شب و روز محنت کیتی ہے، تے تمام عوام، تمام صحافی برادری، تمام دوستیں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، سردار اظہر خان صاحب نال اساں کٹھے رہ ڳئے سے پیپلز پارٹی دے دور وچ، بہت ہی جیالا نما ہا، ول اساں کوں جیالا سردار اظہر خان صاحب بݨا ݙتا۔ بس ول کجھ حکومت دیاں پالیسیاں یا پارٹی قیادت دیاں پالیسیاں کہ انہاں نے سردار اظہر خان صاحب کوں وی پچھے تے کر ݙتا۔ تے جیڑھے خوش آمدی یا جیڑھے جگیردار یا جیڑھے بہت ہی کارکن دے حق اچ ذہن کونا رکھیندے ہن، انہیں کوں اڳی تے گھن آئے۔ سردار صاحب نے پیپلز پارٹی کوں خیر آباد کہہ ݙتا، لیکن او اساݙے وچ سردار صاحب دا جیالا پن حالی تک وی رہ ڳیا۔ اساں وی اپݨی بہت کوشش کیتی ہے سے، تݨ ماری ہے سے، لیکن کجھ کونا۔ اساں محسوس کیتے سے کہ سردار اظہر خان لغاری صاحب ہمہ وقت اقتدار ہووے یا نہ ہووے، او اپݨے بندے دا او اپݨے بندے دے ݙکھ سکھ وچ شامل تھیوݨ ڄاݨدے۔ ایں وجہ کنے اساں متاثر تھی سردار صاحب دی شخصیت توں۔ 25 سال پیپلز پارٹی وچ میں رہ ڳیا اور سردار صاحب کوں ذاتی طور تے میرا پتہ ہے۔ ٻئے وی دوست سارے میکوں ڄاݨدے نے، میاں خالد ندیم وغیرہ دوست میݙے بہت اچھے طریقے نال ڄاݨدے نے۔ ٻئے وی دوست ڄاݨدے نے، رئیس غلام مرتضیٰ ڄاݨدے، سارے ڄاݨدے نے بھئی جیالا بندہ۔ لیکن اساں سردار صاحب دی قیادت توں متاثر تھی تے علاقے دی تعمیر و ترقی سانگے اے قدم اٹھائے سے۔ انشاءاللہ تعالیٰ جیڑھیاں وی اتھیں برادریاں ٻیٹھن، شر برادری، لغاری برادری، چاچڑ برادری، جو وی ٻیٹھن، انشاءاللہ تعالیٰ میں انہیں کوں ریکویسٹ کریساں کہ میݙا سردار صاحب دا سارے کٹھے تھی ساتھ ݙیوں تے علاقے دیاں محرومیاں ختم تھیون، علاقے وچ کوئی ترقی دی نویں مثال قائم تھیوے۔ آخر وچ تمام سردار صاحبان، عباسی سردار صاحبان، عباسی وݙیرے، تمام سنگت دا جو وی دور توں آئن، جتھوں آئن، رئیس غلام نبی صاحب، وݙیرا غلام، وݙیرا بہادر خان بوہڑ صاحب، جو وی ہن، سارے دا شکریہ۔ خاص کر رئیس نادر مہار صاحب دا شکریہ، او میݙا چھوٹا بھائی ہے، یکا کھیندا، اڄ اوندی دلی خواہش پوری تھی ڳئی ہے سئیں۔ مہربانی سئیں۔